بسم اللہ الرحمن الرحیم۔ اتے او واقعہ یاد کر، جݙاں تیݙے رب فرشتیاں کوں آکھیا جو میں زمین اتے آپݨا خلیفہ مقرر کرݨ لڳاں۔ انہاں آکھیا جو کیا توں زمین تے ایہو جیہے کوں آپݨا خلیفہ بݨاوݨ لڳیں، جیڑھا جو اوندے وچ فساد مچیسی اتے خون خرابہ کریسی، جݙاں جو اساں تیݙیاں تعریفاں کرݨ وچ لڳے ہوئے ہیں اتے تیݙی پاکی بیان کریندے ہیں۔ اللہ آکھیا جو میں جیڑھا کجھ ڄاݨداں تساں نوھے ڄاݨدے۔ اتے اوں آدم کوں ساریاں شئیں دے ناں شاں سکھائے، ول انہاں کوں فرشتیاں دے اڳوں رکھوایا، تے آکھیا جو جیکر تساں سچے ہیوے تاں میکوں انہاں دے ناں شاں ݙساؤ۔ انہاں آکھیا، تیݙی ذات پاک ہے، اساکوں تاں انہاں دا کوئی پتہ کائنی، سوائے اوندے جیڑھا کجھ تیں اساکوں ݙسایا ہویا ہے، بیشک توں سب توں زیادہ ڄاݨݨ والا تے وݙی حکمت والا ہیں۔ آدم کوں آکھیوس جو انہاں کوں انہاں شئیں دے ناں ݙسا، بس جݙاں اوں انہاں کوں انہاں شئیں دے ناں ݙسا ݙتے، تاں اللہ فرشتیاں کوں آکھیا، کیا میں تہاکوں آکھیا نہ ہم جو میں اسماناں تے زمین دیاں ساریاں لکیاں چھپیاں شئیں ڄاݨداں، اتے او وی ڄاݨداں جو کو تساں ظاہری کریندو تے جیڑھا کو تساں دل وچ لکیندے وے۔ جیڑھے ویلے اساں فرشتیاں کوں حکم ݙتا جو آدم دے اڳوں جھکو، تاں سارے جھک ڳئے، پر ابلیس نہ جھکیا، آکھیا نہ منیوس، تے وݙائی وچ آ ڳیا تے انکار کرݨ والیاں وچوں تھی ڳیا۔ اتے اساں آدم کوں آکھیا، اے آدم، توں تے تیݙی ذال بہشت وچ ٹکے رہو، تے ایندے وچ جتی دل کرے ہے تے جتھوں وی دل کرے ہے، کھاؤ پیو، اتے بس ایں درخت دے کول نہ ونڄائے، نہ تاں آپݨے آپ اتے ظلم کرݨ والیاں وچوں تھی ویسو۔ اخیر شیطان نے انہاں ݙوہاں کوں اوں درخت دو ورغلایا، ایں طرح جتھاں او عیش عشرت وچ رہندے پئے ہن، اتھوں کڈھوا چھوڑیوس۔ اتے اساں حکم ݙے ݙتا جو بہشت وچوں تلے دنیا تے لہہ ونڄو، بعضے تہاݙے تہاݙیاں بعضیاں دے دشمن ہن، اتے تہاݙے کیتے زمین اتے ڳݨے مُݨے وقت تئیں جا ٹکاݨا تے گزران، یعنی مال و متاع دا انتظام ہے۔ بس آدم نے آپݨے رب کنوں کجھ ڳالھیں سمجھ تے توبہ چا کیتی، ول رب نے اوندے اتے کرم دی نظر چا بھالی، بیشک او تاں ٻہوں توبہ قبول کرݨ والا تے وݙے رحم والا ہے۔ ول اساں آکھیا جو تساں سارے اتھوں تلے لہہ ونڄو، بس جݙاں وی میݙی طرفوں تہاݙے کول کوئی ہدایت آوے، تاں جیڑھے میݙی ہدایت اتے عمل کریسن، انہاں کیتے نہ کوئی ݙر ݙکل ہے اتے نہ او مونجھے تھیسن۔ اتے جنہاں لوکاں اساݙیاں آیتاں کنوں منہ چا موڑیا تے انہاں کوں کوڑا ڄاتا، ایہے تاں ہن دوزخ دی بھا وچ رہݨ والے، ایہ اوندے وچ ہمیشہ ہمیشہ رہسن۔